السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ والصلاة والسلام علی رسول اللہ وعلى آله وصحبه ومن والاه۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ ذلك مما أوحى إليك ربك من الحكمة ولا تجعل مع الله إلها آخر فتلقى في جهنم ملوما مدحورا۔ أفأصفاكم ربكم بالبنين واتخذ من الملائكة إناثا إنكم لتقولون قولا عظيما۔ ولقد صرفنا في هذا القرآن ليذكروا وما يزيدهم إلا نفورا۔ سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما وارزقني فهما۔ ثم أما بعد۔ بلوچ راج ءِ میر ءُ منگہیں بچ ءُ شاہی تبیں مات ءُ گہار، چک ءُ اولاد۔ ذلك مما أوحى إليك ربك۔ اے گوستگیں آیتانی تہا شما مزنیں بازیں چیزے دیست، بازیں حکمے، بازیں فرمانے، بازیں طلبے، تقاضائے، اے تمام تمام و ہرچی کہ اللہ ءِ کلام ءِ تہا ہست، چہ ہر پیمیں فرمایگی و مکن کنگی گپ و کار و حکماں، مما أوحى إليك ربك من الحكمة، اے ہما چیزاں کہ تئی ربا چہ دانائی و چہ سرپدی و شعوراں پہ شما دیم داتگ۔ اے گورا دیم داتگ انت محمد صلی اللہ علیہ وسلم ءِ گورا کہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم پدا وتی امتا اشانی سر و سوج و تعلیم و تربیت۔ و جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ دیدگ و دردانگیں شاگرد، آئی طالب، آ پدا بنت دنیا ءِ روشنی ءِ ضامن، نیلنت تہاری ءَ۔ ہر یک صحابی ءِ سر کہ کجا کپیت، جہانی، یک جہانی چہ ہمودا روشن کنت، یک راہے چہ ہمودا پہ اللہ ءِ رحمتاں و پہ آخرت ءِ سعادتاں پچ۔ ولا تجعل مع الله إلها آخر، گڑا سرپد ببے، او مسلمان، او انسان، دیستت، اشکتت، ونتت، زانتت، نوں لا تجعل مع الله إلها آخر، گوں خدا ہچ کسا ہور و شریدار مکن۔ اگہ اے کارت کو، فتلقى في جهنم، دور دیگ بے، بندگ و لوپ و ساد کنگ و دور دیگ بے دوزخ ءِ تہا، جہنم ءِ تہا۔ آ چہ حالتی ءَ؟ ملوما، ملامت کنگ بے، مدحورا، لعنت کنگ بے، چہ اللہ ءِ گنجیں رحمتاں بے بہر کنگ بے۔ ہما ارحم الراحمین ذات کہ ادا ہم رحمان ایں، اودا ہم رحیم ایں۔ و آئی گنجانی حال اشیں کہ ومن يعمل مثقال ذرة خيرا يره، اگر تریچکے نیکین بہ بی، ہمارا ہم دنتے، بلے محروم بے۔ اگر گوں خدا کسی شریک کنے، اگر شرک کنے، گڑا اودا قرآن دگہ جاہے آیت تمہارا ہمیں راہ پیش داری کہ فقد حرم الله عليه الجنة۔ کسے کہ شرک ءِ لوپا کپت و شرک ءِ زندی گوازینت و مرت، پر آئی جنت حرام انت۔ و شما انسان پہ وتا گوں خدا چے چے مٹ و شریدار کنیت و پہ وتی جندا چے منوگر بیت، أفأصفاكم ربكم بالبنين۔ چک اولاد باری و نوبت کہ اللہ شمارا گچین دن کہ پہ وتا مردین چک بودی و قابل و لائقین بزورے۔ مردین چک پہ شما شات کن، واتخذ من الملائکة اناثا، و ملائکہ جنکین چک کن تو پہ وتا وتی چک اولادش کن۔ اے شما انسانانی فیصلہ انت، خدا ءِ فیصلہ نہ انت۔ خدا ہما ذاتی کہ لم یلد ولم یولد۔ نہ چہ کسے خدا پیدا بوتا و نہ خدا چہ وتا خدائی جہت دگہ کسے پیدا بوتا۔ اللہ جند ذات وتی پیما، وتی جاہا، وتی ہر چیز تہا فقط وت و بس۔ ہچ چیز تہا آئی مٹ و دروری نیست و آئی، ای مبارکیں آیت بہر ای بابت تمام گپ و تمام خبر و فکر و خیالانی دروازگ بند کن۔ آ چی؟ لیس کمثلہ شیء۔ یا سورہ اخلاص ہم آخری مبارکیں آیت، ولم یکن لہ کفوا احد۔ بوت نہ کنت و نبیت و نیست اللہ را دگہ مٹ و درور۔ تو شمئے وقتی کہ اے عقیدہ کہ پہ وتا شما اے چیزا عیب زانت کہ چکش جنک ببا و پہ خدا نسبت دیت کہ اللہ چک جنک انت و ملائکہ اللہ چکانہ کہ ملائکہ نہ اے چیز تہا آرگ بنت کہ مردیناں یا زالبولاں یا چکاں یا اولاداں چی انت، واللہ اعلم چی کہ است۔ گو اے ہبرا انکم لتقولون قولا عظیما، شما یک زنڈیں ہبرے کنگا، ہنچیں زنڈیں ہبرے کہ اے زنڈیں ہبر شمئے تباہی زنڈیں سبب و سامانے پیدا بیت۔ اللہ فرمائے کہ شمارا چی مرگا گپتا؟ ولقد صرفنا فی هذا القرآن لیذکروا۔ قسمہ قسم مثال و مانند اللہ بیان کریں قرآن تہا تاکہ شما پنت حاصل بکنیں۔ برے خاطر قرآن قسمہ قسم دلیل و حجت کاری تاکہ شما پنت و نصیحت بگرے تو وتی راہ راست بکنیت پہ حق و ہدایت و دنیا و آخرت سعادت و کامیابی گورا۔ راست کنگ بدلا وما یزیدہم الا نفورا۔ اللہ کلام ء اے مبارکیں پنت و نصیحت و رہشونی و رہبری اشانی نفرت و کینگ و کنت ء گیش۔ اے چی بدقسمتی کہ اشان پہ وتا گچین کرتگ۔ گڑا اگر اے خبریں، لا تجعل مع اللہ الہا آخر، چہ کہ گوں خدا کسی ء را مٹ و شریدار کنگ ء انجام و عاقبت ہمشی کہ فتلقی فی جہنم ملوما مدحورا، جہنم ء دور دیگ بے، ہمے حالت ء تہا کہ ملامت ہم بے و اللہ ء لعنت و قہر و غضبانی دائمی شکار ہم بے۔ اللہ رب العزت کوتاہی درگوز کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ۔